چشتیہ میں موسم سرما کے آغاز کے ساتھ ہی اسموگ نے اپنا راج جما لیا ہے۔ شہر کے مختلف علاقوں میں فضا دھند اور آلودگی کے امتزاج سے ابر آلود دکھائی دینے لگی ہے۔ مزید احوال جانتے ہیں چشتیہ سے نمائندہ محمد کلیم افضل چودھری کی اس رپورٹ میں۔ ماہرین ماحولیات کے مطابق فصلوں کے بقایات جلانے، بھٹوں کے دھوئیں اور ٹریفک کے بڑھتے ہوئے رش نے فضائی آلودگی کو خطرناک حد تک بڑھا دیا ہے۔ اسموگ کے باعث سانس، نزلہ زکام، آنکھوں کی جلن اور جلد کی بیماریوں میں اضافے کا خدشہ ظاہر کیا گیا ہے۔ طبی ماہرین نے شہریوں کو ہدایت کی ہے کہ وہ غیر ضروری طور پر گھر سے نکلنے سے گریز کریں، ماسک کا زیادہ سے زیادہ استعمال کریں اور بچوں اور بزرگوں کو خاص طور پر احتیاط برتنے کی تلقین کی گئی ہے۔ السلام علیکم، میں ڈاکٹر عبدالجبار عرض کر رہا کہ موسم بدلدਿਆਂ ہی موسم ਸਰਮਾ ਸ਼ੁਰੂ ਹੋਣ ਵਾਲਾ ਹੈ ਤੇ ਇਹਦੇ 'ਚ ਸਮੋਗ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਨੁਕਸਾਨਦੇਹ ਹੈ ਇਨਸਾਨਾਂ ਵਾਸਤੇ। ਕੁਝ ਸਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਭੱਠਿਆਂ ਦਾ ਧੂੰਆਂ ਹੈ, ਕੁਝ ਟ੍ਰੈਫਿਕ ਦਾ ਧੂੰਆਂ ਹੈ, ਪੋਲਿਊਸ਼ਨ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਮੋਗ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਰਹੀ ਹੈ ਔਰ ਸਮੋਗ गले नूं बहुत नुकसान दे रही है। नज़ला ज़ुकाम खांसी हो रही है, साह दे मरीज़ आ रहे हैं। इसलिए तो बचन वास्ते तमाम दोस्तों अगे गुजारिश है कि वो मास्क का इस्तेमाल करन, गैर ज़रूरी सफ़र तो बच्चों नूं परहेज़ करान। खास कर बच्चे और बूढ़े उन्हां ते ज़्यादा अटैक कर रही स्मोक, इन्हां नूं मास्क इस्तेमाल कराया जाए। अगर बाइक चलाना तो कम उस कम ऐनक ज़रूर नाल लाई जाए। इसलिए परहेज़ करो, बहुत ज़्यादा बीमारियां फैल रही हैं। बाकी हुकूमती दावे तो धरे दे धरे ही है, हुकूमती दावे तो बहुत कर रही है लेकिन वो शायद लाहौर की हद तक ही पंजाब समझिया उन्होंने सारा। इत्थे चिश्तियां या जनूबी पंजाब दे विच तो कोई काम नहीं हो रहा इस बारे स्मोक के बारे तो लाहौर च कुछ छिड़काव भी हो रहा वा। लाहौर के विच बारिश भी मसनूई बरसाई जा रही है तो साढ़े इत्थे इलाके तो बस इदां ही है। इसलिए तमाम दोस्तों को गुजारिश है कि आप ही परहेज़ करो और बीमारियों तो बचो। वस्सलाम। ادھر انتظامیہ کی جانب سے اسموگ پر قابو پانے کے لیے اقدامات کے دعوے تو کیے جا رہے ہیں مگر زمینی صورتحال بالکل اس کے برعکس نظر آ رہی ہے۔ شہریوں نے حکومت سے فوری مؤثر اقدامات کرنے کا مطالبہ کیا ہے کہ تاکہ سانس لینے میں مزید مشکل نہ ہو۔ کیمرہ ٹیم کے ساتھ محمد کلیم افضل چودھری، 5 نیوز، چشتیاں۔